Jiru jira. Inni keessa. Waan ta'eef dirqama ni gaafata. Akkasii galgala gaafattee dhuftu eessa dhaabdan kalee jette. Dheengadda eessa dhaabdan viidiyoo Halkan jira maalish. Galgala laalattee yookaan viidiyoo jala. Bismillah salatu wassalamu ala rasulillahi sallallahu alayhi wasallam. Ayyee. Baabu nahyi an akli thawman aw basalan. Baabu nahi baaba kana dhoorguu. Bismillahi salatu wassalamu ala rasulillahi sallallahu alayhi wasallam. Baabu nahi baaba kana dhoorguu min akli nyaachuurraa thawman qullubbii aw basalan takkaa shunkurtii aw kurraathan alaangallee aw ghayrahu aw ghayrahu waan kana malee jedhu shunkurtii qaqalloo san. Mimma lahu raa'ihatun. Mimma lahu waan isaaf raa'ihatun fooliin kariihatun. Kariihatun. Jibbisiiftuun jirtu. An dukuulil masjidi. Masjida seenurraa. Qabla zawaali raa'ihatihi. Qabla zawaali deemuun duratti raa'ihatihi fooliin isaa. Illa daruurati. Illa lidaruurati miidhaaf malee yoo rakkoof seenan malee. Kurraasaniin alaangallee shunkurtii qaqalloo san. Shunkurtiin kun diimaa fi maaliif furdaa kanaami? Shunkurtii qaqalloon takka hin jirtu. Kabaala qabu san. Alaangallee jedhama afaan Oromootiin. Isaan immoo bakka wantaatti xaaxaa hojjetan. Shunkurtii qaqallaa san. عن عمر رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال. Kabaala qabdu qaqalloo shunkurtiin hin jirtu jedhame shunkurtii lamatti hin beekanii? Alaangallee jedhamti afaan Oromoo. Sanuma. Baaroma. Illa lidaruurati rakkoof malee. Maalidha? Ma? Achi keessadha. Hin jiru. Ayyee. عن ابن عمر رضي الله عنهما أن أيه النبي صلى الله عليه وسلم كما ربي قال جده. أكل من هذه الشجرة. من أكل نمن نيات من هذه الشجرة ممكن تنرى. يعني الثوم. يعني اتبانا أما اللي قلتني الثوم قلوبي اتبانا. فلا يقربن مسجدنا. مسجد كينا تكن لهاني. عليه. أيه. وفي رواية لمسلم. مسلم رواية مسلم إذا ذكرت مساجدنا. مسجد وان كينا جمع اتقوا. عن أنس رضي الله عنه قال أيه. قال النبي صلى الله عليه وسلم رسول ربي من جده. أكل هذه الشجرة. من أكل من هذه الشجرة نمك تنرى نيات فلا يقربن. فلا يقربن أكلت نياني ولا يصلين ولا معنا. يصلين معنا. أكن سلان ولين. متفق عليه. اتولي قال بخاري مسلم. كاميران أرجان جرو يتيان أرجتني مقاتين عسيسي أرجو جرا. ستراني. عن جابر رضي الله عنه قال أيه. قال النبي صلى الله عليه وسلم إرجما ربي جده. من أكل ثوما أو بصلا. من أكل نمن ياتي ثوما قلبي أو بصلا تكاشن كرتي. فليعتزلنا نراها فقاتو. أو فليعتزل مسجدنا. مسجد كنا نراها فقاتو. متفق عليه. أيه. وفي رواية لمسلم من أكل البصل والثوم. من أكل البصل نمن شنكرتي نياتي والثوم كقلبي نياتي والكراثة على أنقل كنياتي. فلا شنكرتي يقربن. بالا جتشو. فلا يقربن مسجدنا. مسجد كنا تكن دهاني. فإن الملائكة تتأذى. فإن الملائكة ملائكة تتأذى نركتي. مما يتأذى منه بنو آدم. وأن بني آدم الرأزات والرأزاتاتي. أو كنا نياتي دبرتي تيازي نركز تكاي. Azaabati. Kana azaataati. Dawoma hafuurasiisanii harka jibbaa. Illa lidaruurati jedhama. Illa lidaruurati yoo rakkoof seente malee jechuudha. Waan biraati sun. San walitti nu oofin. Salaataan seentu. عن عمر بن الخطاب رضي الله عنه أنه خطب يوم الجمعة. Masjida keessa bakka dhoorga malee fi gadi nyaadhu dhoga barbaada. Mana keessatti halkanii guyyaa nyaadhu rafi. Takka rakkoo hin qabuun. Uummatumatti hin dhufin malee. عن عمر بن الخطاب رضي الله عنه أنه خطب يوم الجمعة. Guyyaa jum'aadhaa gorse. قال في خطبته: Jedhe khutbaa isaa keessatti: ثم إنكم isin baana yaa ilma namaa حجرتين. Muka lama nyaattan guyyaa rabbii kana nyaachaa ooltanii qullubbiif shunkurtiin dhiiftanii. ما أراهما إلا خبيثتين. لا أراهما jala lamaan hin yaadu إلا خبيثتين fokkatoo lamaan ta'utti malee. البصل والثوم. البصل shunkurtii fi والثوم qullubbiidha. لقد رأيت رسول الله صلى الله عليه وسلم. Ergamaa rabbii arge dawaa waan taateef ummanni dhiifa afaan maaliif nyaatee haa umariin dadhabe uummatarraa ayyee. إذا وجد ريحهما. Yoo arge hafuura jala lamaan من الرجل namicharraa masjida keessatti أمر به itti ajajaa فأخرج. فأخرج إلى البقيع. Gara baqii'etti gadi baasan gara dirree bakka qabrii sanitti achi gabbayita kasanii nurraa salaatin hin deebi. فمن أكلهما. فمن أكلهما namni jara lamaan nyaate. فليمتهما. Jara lamaan haa ajjeesu ka nyaachuun irraa hunda طبخا affeelee haa ajjeesu. رواه Affeelaan fooliin ni مسلم. bata keessaa affeelee haa garuu nyaatu. dawaan mataa Beekamtu sun baaboo kitaabu xibbiin laaladha geessi ammoo kitaabu xibbiin jiru namni nyaatuun irraa hin hafne akkamaa godhu فليمتهما طبخا affeelee foolii isii sana ajjeesee haa nyaatu. Araan kitaaba dubbiin dhaqe. Ayyee. فليمتهما فليمتهما. Jara lamaan haa ajjeesu. طبخا. Affeelee affeelliin طبخ يطبخ طبخا مصدر affeelliin. Oofi mutakkan jiran. باب كراهة الاحتباء. باب الكراهة الاحتباء بابا كان هم اللي قرتني جباتو الاحتباء طوليني تاؤن أفدني قيا جمعة دا. والإمام. والإمام يخطب. والإمام يخطب. هذا إمام قرسون. لأنه يجلب النوم. لأنه إذا كانت يجلب النوم الربا فدات طوليني أفدني تاؤن سن. فيفوت. فيفوت لدربا. استماع الخطبة. استماع الخطبة خطبة لقيفتشو لنما دبرا. ويخاف ويخاف صداتما الوضوء. انتقاض الوضوء وضوء ديقم لن صداتما تولاني تاو قال لا تمول اسمه تمول تولاني تاو بيت سني لجر اكنو Tokko tokko jira akkana taa'ee harka akka irra taa'ee hirriba ajaa'ibaa fida achi kas ta'e taanaan jidduu san gassee nama taan hirriba ajaa'ibaatti dhufu. عن معاذ بن أنس الجهني Wuduun illee رضي diigamuuf الله baay'ee salphaa. عنه Ayyee. أن النبي صلى الله عليه وسلم Ergamaan Rabbii نهى عن الهبوة. نهى dhorgee jira عن الحبوة xuulaanii taa'urraa of hidhanii يوم taa'urraa الجمعة guyyaa jum'aadhaa والإمام يخطب. Haala imaamni gorsu. رواه أبو داود والترمذي وقال حديث حسن. Ayya hadiisa gaariidha. الاحتبال. الاحتبال. Akkamitti taa'uun barbaachisa? Afrachatti afrachatti cabsatte. Nama qamaa'utti yookiin immoo akka nama salaatuutti miilarra of ta'anii. Maalitti? فيفوت. فيفوت isa darbaa. Namni akkasitti taa'ee yoo rafe kaa kutubaalee wayii dhagaare waan jedhan wanta kan dhagahu. باب نهي من دخل عليه. باب نهي باب كان دورغو من دخل عليه نما إسرت سنة 10 ذي الحجة. 10 ذي الحجة. كنا نما ذي الحجة دا وأراد. وأراد أن يضحي. وأراد كفد أن يضحي كلو. عن أخذ شيء. عن أخذ فور الرا شيء ومن شعره. من شعره أو إذا جسر أو أظفاره. أظفاره تكاكوت حتى إسائرا يضحي. حقا قالوت. أخذ شيء. بابا أخذ فور شيء وانتك عن أخذ شيء ولجرة. Waan godhu sana irraa. لا أو فرا من شعره أو أظفاره تنجرو. عن أم سلمة رضي الله عنها قالت: هيا. قال رسول الله صلى الله عليه وسلم: رسول ربي جده. من كان له ذبح namni isaaf ta'e يذبحه. Wanni qaliinsi ammallee gartanii kan inni isaa qalu. فإذا أهل هلال ذي الحجة. Yoo فإذا أهل yoo seene هلال ذي الحجة yoo mul'ate baatiin ذي الحجة فلا يأخذن. فلا يأخذن akkam من fuune شعره ولا من أظفاره rifeensa شيئا. Isaa fi kottee isaa irraa waan takka akka ofirraa حتى mure يضحي. Akka haga malee gartanii udiyyaa san qalutti. رواه مسلم. Muslimtu odeessee. فإذا أحل هلال. فإذا أحل هلال. ويتملت هلال ذي الحجة باتين ذي الحجة دا. إذا أحل. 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 يوسين جتشو مملت ويتباي باتين ذي الحجة دا ويتباي خلاص. في كل حديث نهي ما وجبت عليه الأضحية ورأى هلال ذي الحجة يأخذ شيئا من أظفاره وشعره. نمني أضحيان الروج جبده أضحية قالوا ديم باتين ذي الحجة ملنان أتشبودا كيش جراتشون رفيس فراجرون دور غارة باوضا ديا سن كله فراجرات هم دسات. أيه. واجب فراجرون. واجب بس. هاي إذا وان قالوا ديم سنة سنتان إفراج. أفراج نعم أجرا وان قال ترى كنت جرتا. Ree kotte irraa ciree qaluu Dana hin waan tahriima miti haraamummaadhaan miti. أيوه haraamummaadhaan miti. باب النهي عن الحلف بمخلوق. باب النهي بابا كان أرجو عن الحلف ككتر بمخلوق أمما كالنبي أكا نبي أكا كعبة أكا ملائكة أكا سماء أبوتان والحياة جلودا حياة أمي وحياتك والروح روحي دان والرأس مأتان وحياة السلطان وحياة جلودا نياتين ونعمة فلان ونعمة السلطان كأنني دانيات كوتين وتربة فلان بيه بلوتين والأمانة أمانان وهي من أشدها نهيا وهي ما اللي قرتني أمانا ككتشون من أشدها نهيا الرجب دو إسيتي كما أورغا والنبي كان غير كوكب والكعبة ورب الكعبة ركوم ربي كعبة جت ربي فت والملائكة والسماء والآباء وحياة أبوك وحياة أمي حياة أمي كجيب حياتي وحياتك والنعمة سنجد نعمة كجول انجر. وتربة فلان بية مبية تربة فلان بية بلو تنجر أبر قبري ساتي قبري فلان. عن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال إن الله تعالى ينهاكم ربي نسين دورغا تحلفوا بآبائكم أبوتا كيسانين كان حالفا بأبي فمن كان حالفا فليحلف بالله أو ليصمت ربي ارجع هكاكتو إنو ربنا هكاكتو أو ليصمت تكاجلسو متفق عليه. وفي رواية في الصحيح رواية سيكاسة مسلم فمن كان نمت حالفا كاكتا فلا يحلف إلا بالله أو ليسكت ربي ملئ كان كاكاني تكاجلسو نه والله بالله تالله ها أتبرع دورك أكاسم تراورك أكتين كان والملائكة أبنا الملائكة كاتي ملائكة بيك جري أكبر الكعبة والمصحف جري كان والنعمة ملائكة كان كان يجي تشوبر نمو ملائكة كان تجرا بر سينجل محمد مخلوق كاي أممان تيون دارو كاكچون نورغا خالق أمالي على كل خالق أمالي مخلوق أنك كاكچون نورغا ها أكسنا أقول وانسن نقول نالي ربنا عجيز وأنا كان أقول عبد الرحمن بن سمرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تحلفوا بالطواغي لا تحلفوا ككتنا بالطواغي جلفتوا دلين ككتنا تابوت أنجتشو أبوتا كيسنين اللين ككتنا الطواغي. رواه مسلم. أي مسلم توديس. طواغي جمع طاغية. طواغي جمع طاغية وأنما جلفتهن وهي الأصنام يصير أما قرتني إسين تابوتا. ومنه الحديث. ومنه أما قرتني طواغي كان رأى الحديث حديث الجرا هذه طاغية دوس تنجلفتو غند دوسي تكجر الجرا دوسي غند عند ربي هريرة بيدني. أي صنمهم. Taabota isaaniiti ومعبودهم. ومعبودهم. Gabbaramaa isaati isaaniiti. Riwaa Muslim malee odeeffame bixawaaqiiti. Xawaaqiitaan odeeffame jamu xaaguutiin jam'ii waan nama jallisu hunda. وهو الشيطان. والصنم. Shayxaanaa fi sanama taabotaa. Saniin hin gagatu noorga. ودوس بالدال والسين قبيلة معروفة منها أبو هريرة كان أبي هريرة قال منجري فتا. قال في النهاية ويجوز أن يكون المراد بالطواغي من طغى في الكفر وجاوز القدر في الشر ومعظمه وصاه. مالك بالأمانة. أمانة أمانة وأنا بركات البيت يا أبو أخر رموزتي يا أبو كيف كتني والنبي كيف كتن سوري والكعبة كيف كتن أكثر بالأمانة. أمانة بيت أمانة نراقب لك أمر بيجرا كيف كتن أنا تلك كان جدي ماذا تلك كتير أرجع بينهم. عن بريدة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال قال حلف بالأمانة ليس منا. هذا صغير من نجافتكم. حديث صحيح رواه أبو داود بإسناد صحيح. سببه سبب من كان لا أورغاني مالي أن اليمين ككولا تنعقد إلا بالله تعالى أو بصفاته. يوسف ربي تي وكما ربي تنككت مالي ربي ككت مالي ندمت وليست من الأمانة. أمانة لما مك ربي الرايمتي وإنما هي أمر من أمره وفرض من فروضه. درك موت ربي الراي مالي فنهو عنه لما يوهمه الحلف بها من مساواته الأسماء الله وصفاته. مالي ولي لا أورغاني فري مك ربي تي في صفة ربي تي والفكيس تريهاتا. أيه. وقال ابن رسلان جري أراد بالأمانة أمانة مالي الفرائض إلى تحلف بالحج والصوم ونحوها. أمانة مالي حج في صوم وفي صلاة كان من ككتين هجتشو جري لين أمانة من البرد حج لين صوم لين صلاة لين مرت أمانة كان يجتشو أمانة جتشو كان يتبانا تكايموا معروف أمانة جنة دين وواز يقولوا كده. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم رسول ربي من حلف نملك كاتي قال إني بريء من الإسلام. الإسلام مرة قل كله كجدي كاتي إن كان كاذبا يوكي جباتي فهو كما قال الإسلام متجد كاتي يو ولي كنا كان دينا الإسلام متجد فهو كما قال فإن كان كاذبا يوكي جبان كاتي وانسان رتي فهو كما قال أكو مجلس الإسلام مرة وان أبو كيسا ويجر. وإن كان صادقا يوكا رقا دبتو تاتي فلا يرجع إلى الإسلام سالما غير إسلام ما تو نغان ديبو يوم رقا كاكتو تاتي. رواه أبو داود. نحسن الترجمة يا أبي داود توديس جيبي آمتي نغان كابو يجو نحسن الترجمة يجو كم رجي ما كذا باي كذا سمكوت الإسلام سمكوت نمتو جلابي كوتة عن ابن عمر رضي الله عنهما أنه سمع رجلا يقول أنه عبد الله بن عمر سمع رجلا قرباته كجر دغاي لا والكعبة لا كسمتي والكعبة كعبة ككت جد قال ابن عمر جد لا تحلف بغير الله ربي افتوان براتي ككتين سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ربي يقول كجر من حلف بغير الله نم ربي ملوان براتي ككت أو أشرك كشركي ودجرا. الترمذي وقال حديث حسن حديث غاري وفسر بعض العلماء قوله العلماء فسر قوله جزاء كان جت على التغليظ جبي سرتي كما روي أن النبي صلى الله عليه وسلم قال فمرغم ربي قال جل شرك وغرسيفنا نمله غتني شركي جچو سن مله غدي جبي سو جچكس جدين على التغليظ جبي سرت على التغليظ جبي سرت garuu lafzi rasuula irraa haala kanaan dubbatamteerti jarumatu iyyuu jabeessuuf akkas jedhama alatti rasuula jedhe onnuma akkas jedhee akkuma arriyaa shirkun jedhee kan jabeessan man halafa bighayri llahi faqad kafara wa ashraka jedhe mukhtasara barbaadu. Kanaaf. Okay,